نايتي أفكاري تفليد أبي تسألي ليه تسأبيه أنا لما حابن كوني له هاي تسأبخيني له نوع علي لسابرايز يخوينني مالتيو أبادي بتعميو تسألي له بجكاي كالي ودي كتحزيا ويكعني كالي تكوني له حاسي هو يفلت كم تترقوا نوركم تمالي انتينا بلاغم زنبرا ريخم يخمنا سخناتي يخي نايكالي بفتس ميقات كون لي تخيلي ندابل بتعمي نداج أنق نيروكم تترقوا زنوركم مالتيو سلام شكريناتات كميل لكم سلام لكم أنا سلامي اكزابير مسكن نسخاتكم لا أبزل لكم سلامكم بزح ترشوار اللي نداولكم مجمرتا أنكو عبصحكم نقدام سعور مالتيو كمي كأنيكم تحناديكم أنا سلامي اكزابير مسكن تنافقكم كأنيكم بحق نفقبلكم مالتيو لما عتقين كم تلمد مسيحكم مالكم مالتيو نسلا بزعبا أبناتيتي ميري يمتلكم زلكم مالتيو سامج أرشا زابيدو كتكتاتلوا تحتنا لوكم مالتيو كم تتريوهم زلكم مالتيو أوزي أبادي ميسيو نميري آرنجز أوالو مالتيو تقنتات رأيهم ويخمو كم زنبرا أبادي بقدامي مسميري توعيسهم أبدأ من ماركم تجمرة كلنا نفلتنا مالتيو تيتدما بزنجرات زي حزينة مالتيو زقل حزيسي بقى مالسي نميرسي يفكر أي مسلنا كتحرقوا مالني إلى حسيبا تسوي حتى مالتيو كن نميري أي نجرت تانيرا مالتيو ميرر ما بتحمسهم بيدا نسخص أو حيات خوين خي أنا كبخي كم زي حنت عيتبون بتحمي خي حما غير خمال سويك عاتفك ألني يغسل لخندا ولا التانيرا مالتيو تيت نمبك علي لحسيب علي كونت السم سلام كفطر اللوم كرر اللوم يلاسل الحسب ياكم غيرا مالتيو تحسابها عدني غياب تحمي جواز مالتيو نسجين نميري فكرة نتي تفكرة منم زفكرة نجر زلوس أي مثلاً مالتي كم تتري وزلهم صوب تعمي زفكركي بجحرقي سوق خاني خالكي بتعمية تربشة بتعمية تجنيقة الناس سلام كنفتر يدلي مرحنا ونداخليو يكرتخت قبر لي يدلي يلوا مالتيو كم زيتر وازلهم يرجين بفصم تأمر بفصم السخاء نابعي كتملست أي تخيلني خا إلى مالتيو بزحنا قرت ذرواتو بزحنا قرت أريفاتو مالتيو كم زيتر وازلهم عاوزي دما مالتيو تيتنا ميري بتعمي صوبو قررب كيران اللوا مالتيو دستنياتات اللوا كم جيني كعلي بيتسا سبعة من تيراتاني راسي تمليسا مساء حرك خوينا بتحمي بسحرات خوينا مالتيو تيتكين بتحميدني قيا مالتي كين كعني كتن كاقونا لكي تيتي مالتيو عفلتن تما خيرهم كوني يقولوا ندعي زرزر السبس عفلتن مالتيو مباركم زيترقون لهم مسحاق بتعميد دستنياتاتين كوينة كومتي لن دستنياتات كوينة سلازرا هوان بتعميد دسيلن عليه مالتيو سلام لمسلوه يالان مالتيو سلام فتيران كريان كلهو بتعميد تحويسان عليه مالتيو يملأ الكن نجمر تخنزي كونسيس كام مجرشة خمزي الكن بحركة قزلا منم دا ترى الأخن بحركة قزلاسي
ተስፋ ይገብር ማለት እዩ ከምዚ ትርእዎም ዝነበርኩም ኣባድነቲት እንዳወቕዓ ማለት እዩ ሜረት ትርእዋ ነበርኩም ከመይ ጌራ ከም ተንቋሸ ነበረት ከመይ ጌራ ከም ተዋርደ ነበረት ማለት እዩ ብጣዕሚ እያ ትሕለቐላ ነይራ ማለት እዩ በፍፅም ክትሕዛ የብልኻይ ክትነኽኣ የብልኻን ኢላ ማለት እዩ እስኻ ብስሩ ናባና ትፅጋዕ ሰብ ኣይኮንካን ኢላ ሜረ ብጣዕሚ እያ ከክንድቲ ትዘርየላ ነይራና ብጣዕሚ ዝገርመካ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ከምዚ ኢለን ሓቢረን ብሓንሳብ ከራዳድኣ ደስ ይብል እዩ ማለት እዩ ሜር እውን ብጣዕሚ ኣድኒቀያ ማለት እዩ በቃ ንኣባዲ ከመይ ጌራ ኣውርድ በቃ ከም ዘበለቶ ብጣዕሚ በቃ ኣድኒቀያ ማለት እዩ እስኻ ንዓይ በፍፅም ፍቅሪ የብልኻን ናይ ገንዘብ ፍቅሪ እምበር ንዓይ ፍቅሪ የብልኻን ማለት እዩ ኢላቶ እያ በቃ እንድሕር ይቅርታ ለይትብልለይ ተኮይነ ኸሲ ቅርሺ ለኣኻለ ኢሉ ነገርመኩምን ቅርሺ ስለዝሰኣነ እምበር ንሜርስ ኣፍቂርዋ ዘይኮነ ተፀጊሙ ተቸጊሩ ካብቲ ችግሩስ መሕብኢ እዩ ክገብራ ደልዩ ማለት እዩ መፀጊዒ እምበር ብሓቂ ኣፍቂርዋ ወይ ከዓ ደልይዋ ምስኣ ክነብር ደልዩ ኣይኮነን ይኸብድ ግን ንጥቕምካ ኢልካ ንሓደ ሰብ ክትቀርቦሲ ከቢድ እዩ ቤተሰብ ምንም ፍቅሪ ለይብልካ እንድሕር ተኮይኑሲ ከመይ ኢልካ ንጥቕሚ ኢልካ ጥራይ ትፅግዖ ንሓደ ሰብ ብጣዕሚ ዝገርመካ እዚ ግን ዓይኑ ብጨው ሓሲቡ ጭራሽ ከምታ ትርእይዎ ዝነበርኩም ማለት እዩ ከም ኣይዋ ማለት እዩ ግን ሜር ተፀጉዐ ትመስለን ማለት እዩ ብጣዕሚ እያ ወሲና ዘላ ማለት እዩ በፍፅም እንኳን ንዓኻሲ ዝበልዓኻዮ ዳኣ ክትምልሰለይ ትኾን እምበር በፍፅም ምስ ንዓኻ ቅርሺ ይህበካ ነይደኪን ኢላቶ ማለት እዩ ከምኡ ኢላቶ ክተፍቅዕን ከላ ኣብዚ ከዓ ከምቲ ትርእይዎ ዘለኹም ማለት እዩ ተመሪሱ ንቲቲ ለሚንዋ ኣታግደፍ ባባዲ ልቢ ግበር ዋ ሰብኣይ ክልተ ኣፍቲ ክብል ሞተድ እዩ ዝበሃል ናፍቲ ክትብልስ ከይትመውት ሓንቲ ወይ ንሜር እንዳለመነ ነይሩስ ኣብዚ መፂእ ከዓኒ ንቲቲ ኣነ ብጣዕሚ እየ ዘፍቅረኪ ኣነ ብዘይስኺ ሰብ ኣይከውንን እየ ንሜረ ንቅርሺ ኢለ እምበር ኣፍቅራኒ ዕላማ ስለዝነበረኒ እየ ቀሪበያ ኢላቶ ማለት እዩ ቲቲ ድማ ናይ ባዕላ ሂወት ከም ዝጀመረት ኣፍቃሪ ከም ዘለዋ ንፋሲካ ሽማግለ ክላእ ከላ ምዃኑ እያ ተናጊራ ማለት እዩ ግን ቤተሰብ ማለት እዩ ዝገረመኒ ነገር ብምጥፍጣፍ ወዲአን ካብዛ ዝጅምራ እስካብ ዝሓዚ ኩሉ ግዜ ምፀፋዓዊ ብእውነት ሕዝንኒ ቤተሰብ ማለት እዩ ብጣዕሚ ኣሕዚንኒ ዋ ኣይተቃዓ ኣባ ግደፋ ትዘርባ ፀገም የለይቲ ምቋዕ ጌንታ የምፅኦ ነገር ምቋዕ እውን ኩሕደከ እዩ ከምቲ ትገብሮ ዘለካ ማለት እዩ ምቋዕ እውን ኩሕደ እዩ ቤተሰብ ማለት እዩ እና መን ምዃኑ ተፍቃረቲ እቲ ድማ ብርግፅ ተፈሊጡ እዩ ዘሎ ማለት እዩ ኣነ እኳ ንዓይ ተፀብኽዎ ነይረ ንስኸውን ኢለ ተፀብኽዎ ነይረ ኣባዲ ተፀሊሉ እዩ ማለት እዩ ሜረ ከዓኒ ብጣዕሚ እያ ደንጊፃ ማለት እዩ እና ብቀፃላይ ቪድዮ ይራኸባና